اٺ ويري، اٺار ويري، ويري ٿيڻم ڏير. چوٿون ويري واء ٿيو، جنهن لٽيا پنهون پير. پنجون ويري سج ٿيو، جنهن الي ڪيا اوير. ڇهون ويري ڇپر ٿيو، جنهن سوان ڪيا نه سير. ستون ويري چنڊ ٿيو، ٿيو کڙيو نه وڏي وير. وائڙي جي وير، ڇلون ڪريان ڇپرين. ديسي سيڻ ڪجن، پرديسي ڪهڙا پرين. لڏيو لوڏاڻا ڪيو، پنهنجي ديس وڃن. پڄاڻا پرين ڪجي، بس ڀنڀور کان. ڏانگن ڏيرن ڏونگرن، ڏانگن ڏيرن ڏونگرن، ٽنهي ڏنم ڏک، سي سڀ ڀانئيم سک، هيڪاندي ڪارڻ هوت جي. ڏانگن ڏيرن ڏونگرن، ڏکن آئون ڏڌي، پڇان پير پنهون جو، وجهان وک وڌي، لکي آئون لڌي، نات پٽن ڪير پن ڪري. اڱڻ مٿي اوپرا، اڱڻ مٿي اوپرا، جڏهن ڏانگا ڏٺئي ڏينهن، وٺي سڙڪ سسئي، وي وياڻي سين، چوٽي سين چانگن کي، جڙ زنجيرون جين، ته هوت تنهنجو هين، هوندو پنهون نيائون پاڻ سين. سر ديسي هڪ راڳڻي آهي، جيڪا ديپڪ راڳ جي پنجن زالن مان هڪ آهي ۽ منجهند جو ڳائبي آهي. هن سر ۾ سسئي جي پڪي ارادي ۽ واٽ جي مونجهارن جو وستار آهي. شاهه صاحب هن سر ۾ سسئي کي نهايت نازڪ انداز ۾ سندس ننڊ لاء ڏوراپا ڏنا آهن. سسئي کي ڏانگن، ڏيرن ۽ ڏونگرن ٽنهي جي ڏک ڏنا آهن، تن کي هو هوت کي ملڻ ڪارڻ سک ٿي سمجهي. چانگن کي زنجيرن جيان چوٽيء سان جهڙي ها ته سندس پنهون هئين پاڻ سان نه نيئي ها. پنهنجن وارن سان گورن اٺن جا گوڏا ونگي ڇڏي ها ته هوند هي لڪن جا لوڏا نه سهي ها. ها، اها شاهه صاحب جي سهڻي نازڪ خيالي آهي. سيڻ ديسي ڪجن، پرديسي ڪهڙا پرين. پرديسي ڪنهن ڏينهن لڏي پنهنجي ديس هليا ٿا وڃن. پوء ڀنڀور کان بس آهي. هو دم به نه ڌميندا. تو وٽان پنهون وٺي ساڻ ڏانهن سڌاريندا. ڏيرن جا گورا به پنهنجي گام ٿا وڃن. پنهنجا نيٺ پنهنجا آهن ۽ ڌاريا نيٺ ڌاريا آهن. سسئي ته سسئي ته به اها دعا پئي ڪري ته شل آريچن کي ڪو ڪوسو واء نه لڳي. کيس آري جو واس وڻ وڻ مان پيو اچي. مرون سندس ماس مرون مرو سندس ماس کائيندا ته به سندس هڏا هوت ڏانهن هلندا. سي ويري مڙيئي ست آهن. اٺ، اٺار، ڏير، وائي، سج، ڇپر ۽ چنڊ انهن مڙني جي سازش ڪري هو اسر جو وير ڇپر ۾ ڇلون پئي ڏئي. پنهون جي پيغام تان سندس موت منبع آهي. آري ڄام بنا سسئي لاء سڀ سياهي اونداهه آهي. رهبر کان سواء هن راهه ۾ ڪوڙين توائي ٿيا آهن. سسئي ستياڻي ٿي اهڙي پرپنڌ ٿي ڪري، ٻئي ڪنهن جي هٿ جاء نه آهي. ڪيچ کان اوري ڪيتريون. ڪيچي کان اوري ڪيتريون مزوريون ميون آهن، واٽون 20 آهن، ڪهڙي خبر ته ڪيچي ڪيڏانهن ويا. سسئي جي ڪيچان اوري واپس وري ته پنهنجي ڪل کي ٽڪو لائيندي. هو ورڻ جي وائي نٿي واري. اهڙي طرح سالڪ اڳيان به سيسين، ڏاکڙا ۽ رنج هنجن تي به هو دل نه ٿي هاري، بلڪه مڙني جفان کي راحتون سمجهي سسي رڻ مان ائين ڇو مان پئي وڃي جيئن هرڻ جي رفتار ۽ هم جو پرواز هوندو آهي. هونئن ته پنڌ اهڙو آهي جو اٺ ڌيلجيون وڃن ۽ حريف به اٺ ڌيلجيو وڃن ۽ حريف به حيران ٿيو وڃي، جن جو ڪو ثمر ساڻ نه آهي. جن سڀ ڪجهه ترڪ ڪيو ۽ پاڻ سان رڳو ڪين کنئي، تن سان هوت هميشه ساڻ آهي. کين ڀر توڙي ٿر ۾ اچيو رسي. مطلب ته جنهن سالڪ سڀ ڪجهه ڇڏيو، تنهن رب کٽيو.